پسا کشتگت برے مچ ارماگ بوا شومی بچ شومی بچے پیشگو کرداراں پاری برتگاں سرداراں. ای بتلے پوشدر چو ای وڑیں کہ یک اندیا یک ازگاری مردے استا مال و دولتا ار وڑا کسی برابرا او اشیا امی ہند دمگے مستریں مچکدگے واہند او امی مردہ ای روچ پروچ گیشتر مچ کے شامبو ال کے مردمان کارنگو ترا وجہ کم مچ بسیں تو روچ پروچ مچانی بنان گیشتر کرانے پکھے اسی پاوتی چوکنے ماسا کہ منی ہفت پشت بنندی بوا منی واہگو واہشت ہمیشیں گوڑا مردہ وتی مچ کدک کیسے روچ پروچ پراو شاہگان کو وحدہ زیادہ وپا نکو ہو مردم چیزی وعدہ رند ہمیں مرد کیسے بیران بھی مرد بیرانیہ پد مرد سجی مال دولت سجی مڈی کیسے آئی چوک دستا حد شی چوک سکی نابودیا نابودیا چو عجیب و غریبی چوکیا مطلب یہ وڑا کہ چوک گیشتر سنگتانی گوما گونا گونا وتی پیتے روزگار و کھارانی کیسے دلگوشی استا و نا کیسے وتی مچ کدگے دلگوشی استا ایچ سد نہیں استا بری یہ سنگت دنبا بری یہ اندہ بری یہ کوہ شکارا بری آ کوہ شکارا کدی کدی کیسے ہفتگانی ہفتک کدی کدی سے ماہانی ماہا وتی الکنی ما چکی نجا آئے گزانا آرونی ازانا گمشی من دستا کپتا و پیتے بر وردہ چھیں وادمی وڑا کیسے روان بھی اوشیے سجین چیز یک پا یکا وڈالی بودتا شی مچ کدگے کیسے دیم پانی شی ہمیں کاردارو ہمیں کیسے دیکھاں کارو ہمیں کو تگتا کیسے گلاشتن تے گوڑا یہ مردیا رندی کیسے در کے سپریا ہمیں نزدیکیں کیسے اندو دمگیے بلائیں معتبرین بلائیں کیسے میر سرداریہ کیسے آلگی بیابا چھو چھو بلائیں مالے یا بلے مال صاحب واہند نہیں کیسے شگالی چے دزگر گوڑا ہی وجہ مرد چکے درد کا شتگا مادنی سپریا و می میرت کشیا کیسے مرد کلات و مرد کیسے مچ کدو گدرو وتی کیسے چینا زرتا آگو سنگتا ہنگا ادا بری سیلائیں بری اودا سیلائیں مدتیا رند کیسے واتر رے پدا ہاتھ وتی اندو دمگا مرد مال دا نی باجو تی کریچنی تو پارے کے چاو چینا چون شی بیا کے تیبا مال مڈی کیسے درو برک بودتگاؤں زوری جا وس واقع کو دستا اچھے نیستا درک کیسے شتا چونکہ بلوچاں گشتا نگبت پوتا کٹی و نابود کیسے کٹتگینا ہم ببادا گوڑا ہمیں مردی کی کیسے ہمیں بتل گشک بھی پسا کشتگت بری مچ ارماگ بوا شومی بچ شومی بچے پیشگو کرداراں پاری برتگاں سردار سلامت بات